وسلم نهر يربصغير جونسكون اسلام نظر اندر صاحب بسجو خبردار يربي جون دسون سے پاس ما باشی بول ما باشی غائب متا سی يربي جون دا سمندر جون دسون سے پاس ما بوس شیان پاس ما بوس کیچن پاس ما بوس لیکن تمام ظلم پوگاں ما خصوصا درسی دور پہ انتی ترقیرن و چون اتی فریض اتی زندگی پر لگی زوری اندر بپی دی دور پہ آنو نا بین کنی گندگیو اما چون سے بچا چین نسن سوما سن اتاس کوری اومد اماز کوری اومد یا ماں عرض کوری اومد کیون سے دو نام پہ انو کیون سے گار تم در بنا آ انتشی در چا مانستار چگا لومن دے لومن آنو کی چھوڑو لے گئتا سغز تھوم میر پیدے چھو استفادہ با پیدے چھو ہاں سکلتا ما پیدے چھو دل با پی دے لومن آنو کیوں سے دے آنفانستا رہے نور چی موزدار چا نسان یا لومنی دے چھو آنفانستا رہے درے منا یرے توس حجیس میر پی فو سغی حجیس ہاں تیت نرگنا سالم یوربا سغیر جونس لا سوما سون جناب چون سالم حجیس دقت بوز ایک ما بشیدی که دو زر بنا سپرو منا وسمت چی که دو چنین تیز ما بچا سلوات بر محمد بلند سلوات اللہ ہفتے ہم نے ایک بار منچا کرو اچھے دن چی چھے قسم قسم ہاں گندہ سمت پی نجیس سمت پی ہاں گوسلاغن کھرے ہاں کرو مین کنون ہاں دیکھشی ہم اگزبان سے یوں ہے ہاں جو دیکھ انرجیت کاما لوگ سنسن چک مدت دیکھشی ہم دے یارا گندگی ان میں پی خون فوق سید پی دو ناما دیانو یا حقیز این ندیانو زبان سیب حان سیب تان سیب یومد آئی روح پی گئی انچی چیه پتر میک آنچی چیگیز گنده سن مید پی خون فوق باید پی یران بس لگ چیز بان سیب سیب خوک هنما سن سیب سره جو اور یران چند درنارینه دی یک پی گئی انچی چیز چو چند درنارینه قوپی هنو چو سی کنما کھیره خوز چو تونگنیوت استعمال بینیوت اگ اسلام زرچن خصوصا خصوصاً ناموز کنی کنی بین میت پی دے خون فوق پیت پی دے فلان دے چیز پو اسلام زر چین کبر گو شین نکیری چیان پانسون چین کریز بو خدا نخواستے کنیان بیماری کتو ید نا دے خون پو فوق سیت پی دے گزدق پو کون سے دے شیان زبان سیون سو آیو پیان یعنی چی چیز شو تویت دے چو استعمال بیت دے شیان و دے جراسیم پونا دے بیماری و منتقل چیان سون سے دے شو ایتین دے نرمیان چیز استفادہ بسے بیماری چیانو مرس چیانو یا نت چیانو گرفتار کتو چھنا قیامت لزامینین ذریعو زامینین زامین زامینین قمتی دی مملک قمتی دی منطقانو ہیپیٹس بی یا اے زیادہ پھیلائی چاہتے ہیں شاید چیچی دکتو ہا دو سخص بس بھی کا ماتیز ملتا دے سوا و اسلام یاران انا چھوز پزرک دیس یاران صفحہ ماتا انسان نے جرگو نیمبود کھنی چیچین خون ناتا نیمبو بین کھنی چیچین جو خدا سنس کھنی نیعمت چیچین دین نیعمت پو حسو ماسون جناب یم طریقہ چی کا اور اسلام استانس پر پیدے زوستے کا دو سخص بس بھی بوز دس کھنی دے دستور پی کھنی دے عمل باوچی گی چھون میں اتنا صاحب چھون میں اتنا یہ دا ماتا زندگی دہرے تو زیران آتی یوربا فیلم سے نیا مہتم دے کلیا یوربا فیلم کلیا ٹیم سن سن دے یوربا فیلم ٹیم ہی کس توس یوربا انو چچیوں سے منو دیکھنا یوربا انو چھو گھوستا یوربا انو چھو گھوست سلوات چی کا سلمول گاؤں
ما یوربا پینچد یوربا پینچد گالتا چچن کوانتا چچنی ا یولی کن شروع بچن کوانتا سے اپ کوم نتا سے ار یولا تا یوربا پینچد ودی پیغمبر دی گدا مولی نہ پیغمبر نہ ہی لے زگارے ای یتخلل الرجل میسرس پاس باید پو تخلی باید پو گر علا ذفتی نهر جارین ذف عربی زبان آذر بلو ده سمندر پولا ده گروه پولا اده گروه پی کنه نهر جارین دول به پیچی یرا دیا یربه یادن اده یربه ها نقصون سه یا وارو سو همی نقصون سه یربه ها نقصون سه پاس بی یا بیل فرزن پاس با می ده جمعه نمیو ده نمیو کم کنیم فرزنی دون چی نمی سونچه فرون چی نمی در این حاگیز در کن پو من زیاده استعمال بیتر می بار روز یون مار روز لیکن ده حاگیز پو استعمال بس اینا گتو طریقه چی که دو یم گھیر ماسا چی جم بچی ها دمو بس جم بس شخص دو گا جگا چی گھیر کپچه این دو قرآن با روز دیگن حاگیز پو نیما تقریبا تین چار حاگیز بینید دیگن ایرا نام پیم نبیم سینا جون پیگه یو پیگه گھیر چو پانستا چیا یور بیا چو یوت سنه این یا چو مت سنه این یوت سنه نه تک چوز که چین داره نگه اما خانسه ده ده نو مولدار این کره فانستا هید نا پیانه پی کچرا سخانده این کره فانستا هید حگیس هم فانستا هید خدا نخواسته ده حگیس بی زریکا ده گندگی زریکا اکا یان چی چی چو سونسه کتو خو بیماری نو مبتلا سونسه دنیا دیگه نه رحلت کتو چند رینا خدا وند متعال حساب و کتاب یعنی ای طرف مقابل پرسان چاہیے دیسو ماتے آسان ما سن دیتو زندگی با و امیر المومنین قسم ملت ہندہ غصوں سے ہوا ہم پاس دی ہوا پو کھیس خراب کا تو بنا نجیز کا تو بنا ہوا پی آنو کھیری یاران دے زہریلا دے بیماری دے زہریلا یوں اندر رینا دیس دو لکھا دے ہوا پو یوں مسا چہلیب سے یا انسان چکا تو مریض سنزد نہ رینا انداللہ کو مسئولی فیام بسید روزان دک سید حجی بسید عمرہ بسید زیارت کھچی بسید دیکھنے یہ جگہ ہاں لے وہ آکس کی لے جاؤس جوان سیاه باز بیمه باز و آفرین روزا دوست بیم آفرین حج باز بیم آفرین عمر زیارت سوش بیم باز بیم آفر دن کرمی مینو کرمی چی دو یوربا جوان دا پاس بچه سیان دو سمندر جوان دا پاس بچه سیان دو حاجی جو ندی کا توجہ مابا ناموز کنی کھر فانس نانچا سیان دو ہر خون ایک دے خون پو ملسا چاہی کھیرے اسلام اس کب کب زر چاہی دی کبھی بدل لے کھیرے آئی اربیانو کھیرے یا آرچین زد نرے نومیانو بھول بے پیشی نمبر چاہنو خدا بار چاہ سابار چاہ یا دیکھا اور دیکھنا نے دیا ہم دوگا ہما جاک سوک دیس والے کا دوتی مخلوقات گرمینو قسم قسم دے بیماریو فیلائی سو من سوک دی خاطر کے کھران دیکھ اس کیلئے جب پہنچے ہو تو دیا تو